سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته آئيني عدالتن جو قيام پيپلز پارٽي جو پراڻو مطالبو هو. ميثاق جمهوريت تي صحيحن وقت به پيپلز پارٽي آئيني عدالتون قائم ڪرڻ جو مطالبو ڪيو هو. پيپلز پارٽي ۽ مسلم ليگ نون ۾ آئيني عدالتن جي قيام تي اتفاق ٿيو هو. هاڻي ان مطالبي کي عملي شڪل ڏني پئي وڃي. ايڪسپو سينٽر ڪراچي ۾ متبادل توانائي جي حوالي سان پاڪستان اسٽيبلٽي ويڪ جي نالي هيٺ نمائش جي افتتاح بعد ميڊيا سان ڳالهائيندي سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته هتان جي ماڻهن کي ويهن ورهين تائين انصاف ناهي ملندو، شهيد ذوالفقار علي ڀٽو جي قتل ۾ به اڃا تائين انصاف ناهي مليو، شهيد ذوالفقار علي ڀٽو جو قتل رڳو هڪ پارٽي جي ليڊر جو قتل نه پر ملڪي مستقبل، مفادن، ترقي، جمهوريت ۽ آئين جو قتل هو، ان وقت جي ججز ۽ عدليا شهيد ذوالفقار علي ڀٽو جو عدالتي قتل ڪيو. پيپلز پارٽي ڪا ديرينا مطالبه ٿا چارٽر آف ڊيموڪريسي شهيد محترمه بينظير ڀٽو صاحبه ني اس وقت ميان نواز شريف صاحب ڪي ساٿ اور باقي جو پارٽيز ٿي ان ڪي ساٿ بيٺ ڪر ايڪ سائن هئي ٿي اس مين پيپلز پارٽي ڪا مطالبه ٿا ڪي ڪانسٽيٽيوشنل ڪورٽس بنائي جائين ڪانسٽيٽيوشنل ڪورٽس اس ليي بنائي جائين ڪي ڪانسٽيٽيوشنل ڪورٽس ڪي ذريعي لوگون ڪو انصاف مل سڪي لوگون ڪو جلد انصاف مل سڪي لوگون ڪو ان ڪي دروازي پي انصاف مل سڪي يي نا هو ڪي 25 25 30 30 سال لوگون ڪو لگ جائين صرف انصاف ڪي فراهمي ڪي ليي اس ليي پاڪستان پيپلز پارٽي هميشه ڪانسٽيٽيوشنل ڪورٽس ڪي حمايت ۾ رهي هي. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته افتخار محمد چوڌري ۽ ثاقب نثار ملڪ جي عدالتي نظام تي بدنما داغ آهن. افتخار چوڌري ۽ ثاقب نثار ملڪي عدالتي تاريخ جي ڪاري باب طور سڃاتا ويندا. افتخار چوڌري ۽ ثاقب نثار هن ملڪ سان جيڪو ڪجهه ڪيو ان تي کين اڳوڻو چيف جسٽس به نه ڪوٺيو وڃي. کانئن ڏنل رعايتون به واپس ورتيون وڃن. ثاقب نثار ٻڌائي ته آئين ۾ ڪٿي لکيل آهي ته ڊيم ٺاهڻ سرس ڪم آهي. پھر جس طريقي سي ايڪ عدالتي ڪرسيون پي بيٺ ڪر افتخار چوڌري اور ثاقب نثار جيسي شخصون ني جو اس ملڪ مين عدليه ڪا جو حشر ڪيا عدالتون ڪا جو حشر ڪيا اپني ذاتي خواهشات پي عدالتين چلا ڪر مين سمجهتا هون ميري اپيل هوگي ڪي افتخار چوڌري اور ثاقب نثار ڪي تمام مراتين جو رٽائرمينٽ ڪي بعد ان ڪو ملتي هين وو واپس لي جائين. اور ان ڪو سابقه جسٽس ڀي نهين ڪها جائي. افتخار چوڌري اور ثاقب نثار اس ملڪ ڪي عدالتي نظام پر بدنما داغ هين. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته گذريل ڏينهن 16 ورهين بعد شهيد محترمه بينظير ڀٽو جي قتل ڪيس جي ٻڌڻي ٿي ۽ پوء قتل ڪيس جي ٻڌڻي اڻڄاتل مدي تائين ملتوي ڪئي وئي. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته پيپلز پارٽي سڀني کان وڌيڪ ظلم سٺا آهن پر ڪڏهن به عدليه خلاف نه ڳالهايو. اسان 12 12 سال عدالتن جا چڪر ڪاٽيندا رهياسين، صدر آصف علي زرداري ان جو مثال آهي. بنا ڪنهن ڏوهه جي هن 12 ورهيه قيد ڀوڳيو، پر پيپلز پارٽي ڪڏهن به عدليا تي حملو نه ڪيو. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته گذريل ڏينهن پي ٽي آء جي بانيء جيل مان چيو ته آئون فلاڻي جج جي حمايت ڪريان ٿو، ڇا سياسي پارٽين کي اهڙي ريت ڪنهن جج جو نالو کڻڻ گهرجي؟ سنڌ جي اطلاعات واري وزير شرجيل انعام ميمڻ چيو ته اسان عدالتي نظام ۾ بهتري جي ڳالهه ڪريون ٿا، جيڪڏهن ڦر جي ڪيس ۾ سزا 12 سال آهي ته ان جي ڪيس ۾ جوابدار 25 سال جيل ڪاٽي ٿو، 25 ورهين کان پوء فيصلو اچي ٿو ته باقي ورهين جي قيد جو حساب ڪير ڏيندو؟ ڪوئي اداره آسمان سي نهين اترا، اگر ايڪ اداره سپريم هي اور ايڪ اداره آسمان سي اترا هي تو وو هي پارليامينٽ، اس ملڪ ۾ قانون بناني ڪا اختيار. پوري دنيا ڪي هر مهذب ملڪ ۾ وو پارليامينٽ ڪي پاس هوتا هي دنيا ڪي هر مهذب ملڪ ۾ قانون ڪي تشريح اور قانون بناني ڪا اختيار صرف پارليامينٽ ڪو هي اور ڪوئي اداره يي نا سمجهي ڪي جي مين بڙا هون ڪوئي بڙا نهين هي صرف اور صرف پارليامينٽ بڙا اداره هي. هن چيو ته شهيد محترمه بينظير ڀٽو جي حڪومت غير آئيني طور تي ختم ڪئي وئي پر عدالتن مان رليف نه مليو، پرويز مشرف جهڙي ڊڪٽيٽر جي غير آئيني حڪومت کي عدليا موقعو ڏنو، جڏهن ته محترمه بينظير ڀٽو کي اهڙن ئي ڪيسن ۾ رليف نه ڏنو ويو. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته جيل ۾ ويٺل پي ٽي آء جي باني ڪيترائي غير قانوني ڪم ڪيا پر سندس وار به ونگو نه ٿيو، پي ٽي آء وارا سدائين پاڻ کي مظلوم بڻائي چور دروازي سان اقتدار ۾ ايندا آهن، مخصوص سيٽون سني اتحاد ڪائونسل گهريون هيون پر پي ٽي آء کي ڏنيون ويون. هماري پاڪستان ڪي واحد پارٽي هي پيپلز پارٽي جس ني سب سي زياده جوڊيشل ايڪٽيوزم ڪا نقصان اٺايا چاهي وو افتخار چوڌري هو ثاقب نثار هو اس سي پهلي جو شهيد ذوالفقار علي ڀٽو صاحب ڪي مين بات ڪر چڪا هون ليڪن ڪڀي هم ني جوڊيشري سي لڙائي نهين ڪي ڪڀي هم ني عدليه سي لڙائي نهين ڪي ڪڀي هم ني ججز ڪو برا ڀلا نهين ڪها ڪڀي هم ني. जजेस के ऊपर हमले नहीं किए, कभी हमने सुप्रीम कोर्ट, हाई कोर्ट, किसी कोर्ट पे हमले नहीं किए। 12-12 साल तक मोहतरम आसिफ अली जरदारी साहब बग़ैर किसी जुर्म के, बग़ैर किसी सज़ा के जेल में रहे। कभी उन्होंने किसी ये नहीं कहा कि जी हम जुडिशरी के ख़िलाफ़ कोई तहरीक चलाएंगे या जुडिशरी को लड़वाने की कोशिश करेंगे या जुडिशरी से लड़ने की कोशिश करेंगे। बाकी सारी पार्टीज़ ने पाकिस्तान में ये तजुर्बे करके देख लिए। आप हिस्ट्री उठा के देख लें, बाकी जितनी पॉलिटिकल पार्टीज हैं, या तो उन्होंने अदालतों पर हमले किए या उन्होंने जजों पर हमले किए या उन्होंने जजों को धमकियां दी। पीटीआई के लीडर के आप जब डी चौक पे उनके खिताबात थे धरने में सुनते और निकाले क्लिप्स, कितनी दफ़ा उन्होंने जुडिशरी को लताड़ा है या जुडिशरी पे हमले किए या जुडिशरी को धमकियां दी हैं। पीपल्स पार्टी ने सबसे ज़्यादा जुल्म सहे, उसके बावजूद कभी जुडिशरी को जो है वो कोई धमकियां नहीं दी। सिंध जे सीनियर वज़ीर शर्जील इनाम मेमण एक्सपो में कामयाब नुमाइश कराइण ते इंतज़ाम कंदड़नि खे मुबारकूं ॾिनियूं ऐं चयो त तवानाई मुल्क जो सभ खां वॾो मसइलो आहे। मुतबादिल तवानाई जी टेक्नोलॉजी जी नुमाइश वाक़ई बि मुल्की हालतुनि जे हवाले सां निहायत अहम आहे, छाकाणि त डीज़ल सां बिजली जी पैदावार ऐं बिजली अवाम खे महांगी पवे थी। उन खां अॻु सीनियर वज़ीर शर्जील इनाम मेमण नुमाइश में शामिल स्टॉल्स जो दौरो कयो ऐं नुमाइश जे मुख़्तलिफ़ स्टॉल्स ते मौजूद जदीद मशीनरी जो तफ़सीली जाइज़ो वरितो।